السلام علیکم دوستو، تہاݙا بھرا ملک حمید تہاݙی خدمت وچ حاضر تھی ڳیاں۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ جی دوستو، کل ہک بڑا ہک خوفناک جی ٹریجڈی تھئی ہے، ہک سانحہ، میں اس کوں آکھساں ہک سانحہ تھئے۔ سندھ دے وچ جیڑھے حالات ہن اس ٹائم ٻہوں زیادہ خراب تھی ڳئے۔ کل اتھاں سندھ آلے ڈاکواں جیڑھے شر فیملی نال تعلق رکھدن، راہب شر ہوݨی، اے سارا او ہکو گینگ ہے۔ انہاں ہک بندے کوں اغوا کیتا ہویا ہئی، 50 لکھ روپیہ تاوان منگدے۔ او غریب کتھوں تاوان ݙیوے 50 لکھ روپیہ؟ تو دوستو، اوں زندہ بندے کوں چھریاں نال اوندے جسم دا گوشت کٹن، چھریاں نال۔ زندہ بندے کوں جے انہاں گوشت دے ٹکڑے کڈھ کے اوندے جسم دے وچوں اوکوں مار چھوڑا، ٹکڑے ٹکڑے کیتے نے۔ اے انتہائی افسوسناک واقعہ ہے۔ ہݨ جیڑھے اے ویڈیو اوندے ورثا ݙٹھی ہوسی، انہاں تے کے گزری ہوسی؟ اڄ اس واقعے کوں ݙیکھ کے، سݨ کے خدا بخش چکراݨی دی یاد آ ڳئی ہے، جئیں رمضان بلچھاݨی دے اعضاء کٹے ہن۔ تے اوہدا جیڑھا انجام ہئی دوستو، او وی تہاݙے سامݨے ہے۔ اے کوئی مناسب کم تاں نہیں نا جیڑھا تھئے، ٻہوں ہی غلط کم تھئے۔ کنتے ڳئے سندھ the government تے کنتے ڳئے ادارے، جنہاں اتنے اندوہناک ظلم تے بربریت تھیندی پئی ہے۔ میݙی تے سمجھ توں ٻاہر ہے، او ڈی پی او، سی پی او، آئی جی، ڈی I جی، اے ادارے کے کریندے ٻیٹھے؟ آصف علی زرداری صاحب، تساں صدارت دے چکر اچ تاں ہݨ ہیوے، تساں جیڑھا اپݨا سندھ تاں سنبھال نہیں وے سڳدے، تساں پاکستان کوں کے سنبھالݨا؟ کتنے عرصہ تھی ڳئے سندھ دے وچ تہاݙی حکمرانی ہے، تساں تاں اے ختم کر ہی نہیں وے سڳدے۔ اوندی وجہ اے ہے کہ سوشل میڈیا دے اتے ویڈیو ودی ہے، جݙݨ ایہو الیکشن 2024 والا کمپین تے خورشید شاہ صاحب ڳئے تاں کل کچے دے ڈاکو اسلحے سمیت پروٹوکول ݙتا نے، جشن منایا نے، پولیس دیاں گݙیاں وی نال ہئی تے کلاشن کوفاں نال فائرنگ تھیندی رہی ہے۔ پولیس آلاں کوں نہیں پتہ بھئی اے ڈاکو ہن جیڑھے فائرنگ کھڑے کریندے۔ کہیں پچھیا انہاں کوں؟ اڄ اے غریب دا ٻچہ ہئی نا، جیندے تے کوئی کارروائی نہیں تھئی۔ اگر اے ٻچہ کہیں وݙے اعلیٰ افسر دا ٻچہ ہووے ہا، کہیں وݙیرے دا ٻچہ ہووے ہا، یا کہیں ایم پی اے، ایم این اے دا ٻچہ ہووے ہا، اوندے نال اے ظلم تھیا ہووے ہا، میں ݙیکھاں ݙیکھݨ کیویں سارے چپ کر کے ٻہندے۔ غریب دے ٻچے کسدے پئن نا۔ خاص طور تے اس ٹائم پنجابی جیڑھے ہن، ساݙے اے زیر عتاب ہن۔ ہݨ پچھلے ݙینہاں تہاکوں پتہ ہے، میرن شاہ دے وچ چھی مزدوراں کوں قتل کیتا ڳئے۔ انتے ہݨ 30، 35 مزدور قتل بلوچستان دے وچ تھئن، ایران دے وچ تھئن۔ ہݨ سندھ دے وچ کھڑے تھیندن۔ ساݙے ادارے خاموش ہن۔ موٹر وے پولیس آلاں ݙاڈھا کم رکھا ہوئے کہ شام ویلے جی بند کر ݙیو۔ سندھ دے حالات دوستو ہݨ اے ہن کہ پرسوں ہی گݙی آندی پئی ہے میانوالی دی، موٹر سائیکل تے جیڑھا ہے نا، ݙو موٹر سائیکلاں تے چار بندے۔ ہاں بھئی، رک۔ اوں آکھیا، کے ڳالھ ہے؟ اس آکھیا، توں بندہ ماری آندا ہیں۔ اوں آکھیا، سیاݨا سی، او میں بندہ شندہ کو نہیں مارا۔ اس وقت گݙی بھڄائی ہے، اوندی ونڈ سکرین دے اتے پتھر مارے نے، اوندی ونڈ سکرین تروڑ ݙتی۔ 40، 50 ہزار دا نقصان تاں اے وی ہے نا۔ اے موٹر وے حوالے کر رہے ہن، سی پیک حوالے کر رہے ہن رینجر دے۔ نہ اے موٹر وے پولیس دے حوالے کرن تے نہ ہی اے جیڑھی ساݙی پٹرولنگ پولیس ہے، نہ ہی انہاں دے حوالے کرن، رینجر دے حوالے کرن تاکہ کنٹرول تھیوے۔ ساݙی آئی جی پنجاب کوں ریکویسٹ ہے کہ تساں آپریشن کرو اتھاں۔ اگر تساں نیوے کر سڳدے تاں رینجر دی خدمات گھنو۔ ساݙی چیف جسٹس کول اپیل ہے کہ تساں مہربانی کر کے کوئی نوٹس گھنو، جیویں اڳے از خود نوٹس گھندے وے، اتھاں وی از خود نوٹس گھنو۔ اے تاں یقین کرو، پنجاب دے وچ سندھ واسطے ٻہوں نفرت پھیلائی ویندی پئی ہے۔ اتنے وقوعے کونی ہوندے جتنے سوشل میڈیا دے اتے کیتے ویندن تے سارا نظام کیتا ویندا ہے۔ اے سارے ہک سازش دے تحت اے بدامنی پھیلائی ویندی پئی ہے۔ صوبائی عصبیت جیکوں اساں آہدے ہیں۔ کل کوں سارے پنجاب والے لوگ اے سندھ نہ ویسن، نفرت کریسن۔ ساری معیشت تباہ تھی ویسی، ساریاں بندرگاہ نہیں ہے، سارا نقل و حمل انہاں ٹرکاں دے اتے تھیندی ہے۔ تے اڳوں ڈاکے پوندے کھڑوتن، گݙیاں والے ویندے نہیں۔ ہݨ گݙیاں شارٹ تھین، کرایہ 7-7 لکھ، 8-8 لکھ کرایہ ڳیا کھڑوتے۔ مالک ڈرائیور کوں آہدے ونڄ، ویندن تاں اڳوں ڈرائیوراں نال اغوا تھی ویندن، قتل تھی ویندن۔ کوئی پچھݨ والا کونی، کوئی پرسان حال کونی۔ میری ساراں کول گزارش اے ہے کہ اگر اے رک ڳئی، ٹریفک ساری جام تھی ڳئی، تاں اے ریڑھ دی ہݙی ہے ساݙی ٹرانسپورٹ۔ اگر ٹرانسپورٹ رک ڳئی، ساݙی ریڑھ دی ہݙی ٹٹ ڳئی، تے پاکستان ساݙا بالکل پچھاں لڳ ویسی۔ مہربانی کرو، اے کوئی ایݙا وݙا ایریا تاں نہیں کچے دا، کوئی نو گو ایریا تاں انہاں بݨایا ہوئے نا، آرمی واسطے تاں کوئی نو گو ایریا کونی۔ اے کوئی علاقہ غیر تاں نہیں، علاقہ سرکار ہے۔ ایندے وچ آپریشن ہووݨا چاہیدا، کیوں نہیں تھی سڳدا؟ بالکل تھی سڳدا ہے، اگر ساݙے ادارے مخلص ہوون۔ ساݙی آرمی ماشاءاللہ پاکستان دے نمبر 1 آرمی ہے، بڑیاں قربانیاں ݙتیاں، سیلاب دے وچ ݙیکھ گھنو، ہر جاہ تے ݙیکھ گھنو، ساݙی آرمی ساݙا ساتھ ݙتا ہے مشکل وقت دے وچ۔ تے ساݙی ہݨ وی عاصم منیر صاحب کول ساݙی گزارش اے ہے کہ اس ٹائم we ساݙے تے حالات ٻہوں اوکھے ہن۔ کچے دے ڈاکو ساکوں کھاندن، مہربانی کر کے اتھاں آپریشن کرو، ساکوں امن سکون ݙتا ونڄے۔ ساکوں اے ظلم و بربریت ہݨ مزید نہیں برداشت تھی سڳدی۔ ہݨ کتنیاں ٻئیاں لاشاں پنجاب دے وچ آون، کتنیاں لاشاں اساں چاوݨیاں، کتنا اساں مزید لٹوں؟ کتنے ڈرائیوراں دے میں اتھاں ݙٹھن اپݨے علاقے دے وچ، انہاں اپݨے گھر ویچن، زیور ویچن، مال ویچن، ڈاکواں کوں پیسے ݙے کے اپݨے بندے چھڑوائے نے، اپݨے گھر بار ویچ کے او ایویں کھلے اسمان تلے آ ڳئے، اپݨے پیارے ہک دی جان بچاوݨ واسطے۔ او شیر تھئے کھڑوتن۔ کوئی ایݙے وݙے بدمعاش نہیں ساݙی آرمی کول۔ ساݙی آرمی کول ماشاءاللہ جدید ترین اسلحہ ہے تے سب کجھ تھی سڳدا ہے۔ اگر ساݙی آرمی آپریشن کرے چا تاں انشاءاللہ انہاں کچے دے ظالم لوگاں کول ساݙی جند چھٹ ویسی۔ تے دوستو، تساں وی دعا کرو، سوشل میڈیا تے ایہو ٹرینڈ چلاؤ کہ ساکوں امن ݙتا ونڄے۔ ایں سندھ دے ڈاکواں کول، کچے دے ڈاکواں کول ساکوں بچایا ونڄے۔ تو دوستو، اڄ اے اگر انہاں کوں کہیں نہ روکا نا، تاں اڄ اے سندھ دے بارڈر تک کھڑوتن نا، اے رحیم یار خان، اے صادق آباد حد ہے۔ اے صادق آباد اڳاں ٹپے تاں اے پنجاب دے وچ وی بندے چاوݨ کول نہ کھڑسن، اگر اس کوں نہ روکا ڳیا تاں۔ تو دوستو، میری گزارش اے ہے کہ آواز اٹھاؤ اس دے خلاف، ڈاکواں دے خلاف، جتنی اٹھا سڳدے وے اٹھاؤ۔ تاں اللہ پاک ہر مسلمان کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ دوستو، اے اڄ دی ویڈیو ہے، تے کل انشاءاللہ کہیں نویں موضوع نال بھراواں دی خدمت وچ حاضر تھیسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔